अली इब्न अबी तालिब मौला मुत्तक़ियान की इस अजीम मौके पर आज हमने एक प्रोग्राम रखा है। तो सबसे पहले मैं इस प्रोग्राम का शुरुआत कुरान तिलावत से शुरू करना चाहता हूँ। इसके लिए मैं दावत देता हूँ डाइस पर दोनों मुक़द्दस को कि आप डाइस पर आके तिलावत कुरान से मजलिस का आगाज करें। वर मोहम्मद व आले मोहम्मद सल्लल्लाहु। दावत देना चाहूंगा कि आप कुरान तिलावत शुरू करिएगा। इनके आवाज में बर मोहम्मद व आले मोहम्मद
أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والريح فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف
मार्च की जो क्रिसमस था तिलावत कुरान कंपटीशन नौजवानों में वो लगभग खत्म हो गया। इसके बाद में कसीदा की जो हमारा काशिद दूसरा में कंपटीशन है उसको स्टार्ट करना चाहूँगा। इसके लिए सबसे पहले मैं आजम गुलाम को मैं डाइस पे दावत दूंगा कि आप डाइस पर आके कसीदा पेश करेंगे। रजब थुन मुनागम से मुबारक से फैसे चुकसूमी गमा गाफी मुबारक से फैसे चुकसूमी गमा गमफी मुबारक से बाकी अस्सलाम वालेकुम। Now
Yang irces
शुजाना करामाना यही है बाप का न सोच सुनते रस दरगी से यखन पोंगी अनीसु न सोच सुनते रस दरगी से यखन पोंगी अनीसु रसूली यखन पोंगी अनीसु वमई यशरी खुदा तो दिख्या यखन पोंगी अनीसु खुदा यखन पोंगी अनीसु أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
जब खुदा को पुकारा अली आ गए, जब अली आ गए जिंदगी आ गई, जिंदगी बंदगी रोशनी आ गई, रोशनी आ गई आ गई आ गई। गुस्ल मैयत न कहना मेरे गुस्ल को, उजल मलबूस को मत कफन नाम दो। मैं चढ़ा हूँ अली से मुलाकात को, जिसकी थी आरज़ू वो घड़ी आ गई। मौत इनके महबूब को आती नहीं, आ भी जाए तो फिर बच के जाती नहीं। मौत का क्या खतर, मौत से क्या हज़र,
से बचना भी क्या आ गई आ गई। तेरी मसनत पे गैरों को बटला दिया, नाइब मुस्तफा मजहर किबरिया। तू वसी वो वली वो अली ही रहा, मंजिलत में तेरी क्या कमी आ गई। हमको सरशार इश्क और तबल्ला में थे, जानते ही न थे नफरत और दुश्मनी। ये तबल्ला बिवल्लाह क्या चीज है, हमको अखियार से दुश्मनी आ गई। जब खुदा को पुकारा अली आ गए, जिंदगी आ गए, जिंदगी आ गए।
चंद वाक़े करना चाहता हूँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। Ya
عيسوي سنة 600 عيسويان أمير المؤمنين كيقو تري وجودي عن يونس تيران رجب جمعيزة عبد الله عباس بن عبد المطلب پیغمبر بعد سنسه امیر المؤمنین بعد سنسه کو اس روایت پر کنانا جیسے قزیش بھی بزرگ آیات چی خانے کا عدی کا دکھ سے اپن تی وقت بھی کا فاطمہ بنت اسد سلام اللہ علیہا کیقو کہ امیر المؤمنین زیزینا کوئی کیقو خانے کا عدی کا یونس درد زیر مبتلاسوں سے ارسو یعنی سکیت کی زرمیان مبتلاسوں سے ارسو مبارک ابراہم کچھوں سے خانے کا عدیر سکول زیرن مناجات بس پروردگارا نمؤمنہ مسلم چکن یعنی کا ایمان کیوں سے ہو وہ یعنی پیغمبر کو حضرت ابراہیم کی نیا پچو انام دی کرنا ایمان کیوں سے کوئی حق نرے سے نظر ہے و دی خانه کعبه و دی عبادت باید کدی جگاو که نه اخوچ ابراهیم خلیل الرحمانی که خود بنیاد تام سرسک ببسم دی حق نرس نزگرد و دونه نیفتایت بیدی فی حق نرس نزگرد که کس ما چی فلایت بی وقت دیانو من نرس اسپرتمتم ما فقبتم ما یقین دیو آیات بیهی آیات کنیانو آیات چگیم سو ما دی فی حق نرس نزگرد کیا یوتی وقت بیاری که یه اسم آسان چد فاطمه بنت اسد که بیدی مناجات بطر بچکنا عباس بن عبد المطلب که خوش کسل دوه خانه کاریر سکو شخصون پرده حاطب چگی نراتا فاطمه بنت اسد یا فاطمه ادخلی یرام ننگوتی داخل سون نچنگا ما حیران سون قریش کی بزرگان کندی که دوک سرپینگا ما حیران سون نچرتان رفسکو یم چند سون سے بھی پیر حیران سون نچس خانه کابی کلی دار کلی پرکن پیکن وچن کلی کمتانس تا این که خانه کابی چی واقعی سون سینسو خانه کابی کلی پرکن پیکن کلی کیوں سے دی کلی پوچھائے پیتان سے کوشش بس ابادا دی کلی کماده کابی کا دی خبر کو انتشار سون فلائل سون کی دو واقع سون کی فاطمہ بنت اسد کی افوز مبارک ابراہیم کو خانے کعبہ سکول نے دعا چبانا خانے کعبہ سکو شخصوں سے فاطمہ بنت اسد نگوت داخل سون و دیرین جغمسون سون یعنی رجبی جرسوم فاطمہ بنت اسد یعنی داخل کعبہ داخل سون تا رجبی جزء تقبلوس خود فاطمہ بنت اسد کی افوز کسل بینید نی شرافت نینا نی فضیلت نینا جو کافیم وقتی که مریم بنت عمران حضرت مریم که خلا که عیساس که چسون چیکا جبرائیل امینی که خدا چومی بی که خوبست بی که ده هوا بی ذریعه که ده روح بی ذریعه که ده روح کو جناب مریم که بی بطن متحریان داخل چان عیساس که چسون خدای قدرتی که اتیک مدمت بام کی وقت بی که مریم که خوز گیایت بی زرموین و مبتلا چانا بیت المقدس در تسیوه بیت المقدس در نیمون لبنا خدای حاتم چیز نداتم یا مریم جو خوز گیایت بی جگمین جو خدا عبادت باید بی جگین جو میون قبلین عبادت و بندگی باید مقدس جگین یلم فلانت هم بینو دست کمبول اخصوص سولسون جناب مریم که یقول گر بیت المقدس کنا دتام پیانو ده خرمای لخصوص سالس که خداست مریم واقعا قرآن کریم یانو کسد بمست و هرزی الیک بجزع النخلة تساقط علیک رطبا جنیا یا مریم دسکن با خرمای لخصوص ولی استوپنا دگل ایران میوه بخصی اونچسی مریم که قشول ککس دیسکانبول اقصوص پر خرمایی جناب انکوری کا سمانفوسون جناب انکوری کا خرماکوز دی خرماکوز کسے مریم دون لبقسیون فاطمہ بنت اسد که قوز کسل جمعت نی شرافت مینا نی فضیلت مینا جو کافیم دیرین خدای نو بیانو نی دیگوت کتا دنیا یان وجود یانو یونس ما چون تکلیف مت پا تونزه به مرگوز پا کم ایک مرگوز پا سنیست ایک مرگوز پا بهشت برین یانونا حور غلمان کنس اقسام میوجات کن
نید حاضریانو پره کنس اگه مریم خورمچک متمله پس دی شرافت و فضیلت کو محض سوا حاصل سون دیو مولای متقیان امیر المؤمنین که پیزاد مقدس کنید هی که پی مقدس ذات کنید دی خدای دی خانه کعبه میونس تدونس تس عبادت باید بیده جگاو علی زچخانه سون علی لیبر روندن علی سکیایت بی جگا سون هر نجیشی در نفا بس علی دنیای موجود یامیوز فاطمه بنت اسد زرد جب مسونسون یدینی گوت بوس میک من نفس وقتی که چوزوگی جگا جب سکو شخص اومد بی جگه که نیامیون منا خدای قدرتی که در سکو یام برده دیگه سقط اسلام سورت سورت ابو طالب که قلت سورت سپرینی گوت مخامیان نکس خانه کعبه یعنی تنها لیون سے خدا لمناجات بس پروردگارا دینا مولود بینیم دهلا چی میگه تقچسیم خدای طلبنا یعنی ندایوس یا لوح نازل سوزت یا ابو طالب نزات علی العلاین نین قریسیان تنوین نزنا اینین بیان علی العلاین مشتق بسدین این تقل علی تقچسیم بس فاطمه بنت اسد زرد نزنی میگوید بکره لم یانیوس پیغمبر اسلامی که خونه ملاقات سون اولا امیر المؤمنین ازدلن میک نفایت بین اولین دنیایی که اومد به نظر کسوه نظر بس پیغمبر نورانی چهره اولا پیغمبر نوری آمد کردون پر نظر با مبن فاطمه بنت اسد جکست آیا نریدی پو میگیشید یعنی محروم کن میگوید کتمینه هیچ رو پیغمبر لزربان پیغمبر اسکسل مصحقین یا فاطمه بنت اسد جانی زربانه خانه کعبی دشت پانگرامی که سکسونگه تقصیت بین علی پهلا نظر کلی سونه مرس دیکن امتی اهل سنت والجماعت کلی درشنده یعنی باقیونا رضی اللہ عنہ زرد نتس علیہ السلام زرد پیس کرم اللہ وجهو زرد یعنی خداس علی رستنگو علی روپو ابدا سکوچی که نظر نسون و سکوچی که طرف علی علیہ فی زندگی سیکای کنم مبس کی من علی ذات دیکنا پیغمبر اسلامی تیقوس کسل و فاطمه بنت اسد یا فاطمه سونتا یعنی با سونتا همزی تیقوس خوشخبری کرد کسل و فاطمه بنت اسد زنیگه و اوجن مطموم یدچو اراده فکر نید اولین خوراک و علی ابن ابی طالب تیقولا پیغمبر مبارک دهان مبارک پیغمبر مبارک چیوشی بطنز خود امیر المؤمنین کسلیو وقتی که ما پیغمبر زبان مبارک کشی بطبانا دیانو نما چونک ستون چک بین هر چونک یعنی علمی استغلنا هزار ها با اونا بلسون دین اولین خوراک و امیر المؤمنین کبی دوزو ذات چگی من امیر المؤمنین کبو یعنی امیر المؤمنین دوزو ذات چگی که معرفت و حقیقی معرفت و موزین کن یعنی عقل کنیانو گنجایش مد یعنی عقل یعنی چو چسمین که علی ذات و تو ذات چین در برو لذا پیغمبر گرامی اسلامی سم علی خطاب بس کسل موسیع علی خدای ذات بی حقیقی معرفت و کما حقه معرفت حاصل چه چسمین من ایرانه خدا چین در برو یا علی ما چین در برو سوا مزین چه چسمین خدا ایرانه یا نتوب یا علی یعنی ذات بی معرفت و حاصل چه چسمین من خدا لمنه لذا کسل موسیع علی یعنی باریانو گروز نیست جهنمین اولین ده شخص کوین کی یعنی درجه ده حساب بولن کمت مثل عیسایون تغنا خدا عیسی یعنی تمیز نشتسون لذا یعنی باریانو سم ما یعنی منقبت و فضیلت میونی باریانو نال منو بیان بامد مجیکست ما بادا میون یعنی باریانو گمراج بعض افراد ندو تخصا یکی مقام و ده حسابی بس ده حسابی یقت کنسن ده حسابی یقت کنسن اگر چوتها نمبری کجاب چیز آخری نمبر کی کجاب چیز بس نجات ده انسان کلین کی باری لمب اختیار بنا
بلن باختيار بنا لذا أمير المؤمنين زيزي فاطمة انتأسدس يعني عرب بدستورنا مطابقا لجوز كسبك بليتو كبرتشي عنو تونس لقطان مبارك قانون كبرتشي عنو تونمنا أمير المؤمنين لقطة كانفة سيدي كفرون جد فرنسا فاطمة بنت أسد دكيان كبرس ناس دوسم جد فرنسا دادر في كفريك سنجيك جد فرنسا مالا فاطمة بنت أسد لخيم سنك سلو ليفو آرام بس جوكسان سنديانو آرام بس جوكسان زربنا كسلو زيزي يرمى فسد نما سنة كمين يرائي دولة يامه وقت کی یری بخصن مبانی بوا مکروم یتنا یران رس عرب بمونگا ما فلانا دو پیانو یندم شو اسون تمام بمونگا ما دو پیانو شکر کام کامالو ینتیلم یانو سینگه زندگی حمله کنس تمام عرب بمونگا ما استو کرگان نهله وسون اما یران یرا چتروس یرا پریاد بس دیو قد پیانو دی عربستانی دی تام پیانو یک جوانچک شطور سواچک نماجون سنچک لپیانو رگی کوریونسه دیس یعنی سنگیو قتل بسه چکرنیز بسه فرانسه تامس یریشی دیا چیش متسو کای حدیاتم ما کار وجوده و یریشی دیا چیش متسو یریز دی وقت پیانو یریش کوکچونیز بو کموسه بمیونه یریز حدیاتم وجوده تامس کی دی نجات تام یریز ندی سنگی کانونا آیا یریش کوکچینز بولا یران موزین چو بیانی چوب زرنا مبارک تیتا که اغلق بولا ده تنبیانونا زیزی تقبیر کوکچینز بکنسه حوال لباس یران یقین تو ده نجاتم کن بمین من چوچلو بیاننا یانا چوچسمین علی چوچسمین علی وزن چوچسمین پس ده علیوس دنیای که 63 سال زندگی بس 63 سال زندگی بس لیکن علی زندگی و عجب زندگی جو علی زندگی و نمونه عملی علی پیروی بکن کلا علی تنین بکن کلا علی شیعین دعویدار بکن کلا دعوا بکن کلا علی زندگی و نمونه عملی علی 25 سال پیغمبری که اپنا گوشنشین جوز مصلحت لکسه اسلام تفرقیه چاہتوں منا علی بعض اعتراض و علی چه 25 سال یعنی گوشنشین جوز رگی کنه کنی حقو چه مکنوز حرب چه حاصل مرز خلافت چه حاصل مرز یا مصلحت یو علی طور اندیش من وصیت رسول من اسلام تازه من اسلام کو نابود چھتے علی 25 سال گیبنا خلیفہ ثانی دنیا ثالث دنیا کنرگل بنا میون گاما جم سوسے اس علی تا خلافہ دائرہ جس پر ہوستے علی انکار بس کنده سو خلافت لتینتین نانا مای مرسه کجو نای انچاسمی کنده یم چیزا رسون نیشی دیم ایونز و پریاد از گم مکم سوس علی مچن نظر بانا خلافت لدیونو یرام اتمینو داده چوک شده علی 25 سال اگر شخص خلافت لدیونو یرکند ذات کو خلاص کرتن کن کو پیغمبر نامداد از کن کو دیرین 25 سال رگیم نا خلیفه ثالث دنیا کنرگل بر چوک پتار سون نا متی کا حکمران بکنچک عدل انصاف بکنچک نتا علی مطمئنو لذا علی انکار بس کسر بیونس کنتی کا حکومت باو ناشو چشمین بلکی دی چپلیو رسوس کنتی کا حکومت لیکن ندر مستیانو قبول بے احقاق الحق یعنی حقوق صاحب حق الذي حق لجبت من الناس قبول به عدل الهی نظام الهی معاشران و رئیس وارد بھی من علیس قبول به من نکی کھنتی کا حکومت بات کو علی چل علیش میں بس علی کے خلافت تحدی کشوس کتوچی کشوس اولی اللہ کو علیش بس اولی اللہ کو علیس پوری حکومت آنو نظام عدل الهی قائم بس علی پتای پندون مسی خلیفون نمزیانو یوت پاکیده گوردر کنیس کرپشن یانو مبتلا سون سیوتین بیت المال حرب بسیوتین بیت المال سکت حرب بسیوتین مال جائداد خزانه حرب بسیوتین علیس پہلا آگر خجوتا کار سچگینا بیت المال طرف نگا چشتا دکتوش نرون دکتو سکت یوسه دکتو چون مو یوسه دکتو دون دام بیت المال جاموس
خزانه انجام اولین اسم علیس تمام اب گورنر کنگامه معزول بس ایماندار دیانتدار عدل الهی که دلکن علی اطاعت بکند گورنر کن علیس نامزد بس سما گورنر تا شامیانو دلمس خلیفونس معاویت ابن ابی سفیان گورنر چه شخصیت سو از حج آیات یونس لکسل یونس عرضب از مولا معاویه معزول مباشو چه؟ معاویه حکومت سور شامیانو من کوری طرف لرغبت بسیر یعنی چون حکومت و چون دول چو مسحل لزومن تکر معزول بس علی چی کسل یون نه علی برداشت نه آنچ قرآن ظلمی حکومت نی عوام کسول رہتی نہ علی برداشت لذا علیس نظام عدل الہی سوس توس پموچگیس علی کباتی وقت دیکا گورنر چگی شکایت کنیوس علی شامی فعلا سيرفين علی فعلا بس علی سيكشس يريد حكومات بكانكوس يريد غورنركوس يريد نمائندوس تدي ظلم كن بس زربنا علیس فعلا بس نن سيكشس مبارك زميك وشمات بنتك مناجات بالپروردگارا يرن گوايو نظلم بايت بنينا نا انصافي بايت بنينا ناس حكومات مغاين وناس توفتش چوس بايت بنا نامزد بس بتني گوردن كنلا ناس حكم دان سنة كنتز عوامي ظلم وزره علیس چمتان سنة معزول آدم فينس گورنری که بحتربات بي آدم کو قرآن زبزه که اون زنی بومی لخت حواله بس مدیو کورسون توس علی نظام عدالت حجازی آننا عربی آننا مکینا بومی کوفی که بیت المال آننا کویو های وظیفه لنمیوس علیش که وظیفه کوره کنس بیت المال آننا لما عجب بومی تو فارسی دنگن بومی تو گرسومن نا علیش گرسومن نری وظیفه للمسومين توس علی وظیفی دستور بگوید کلیش گندون کنه این نسان پیغمبر ازواج متحرات کنه این نسان یا عجل به این نسان چاہے قرآن نقوین چاہے قرآن کارقوین چاہے قرآن عرب بین چاہے قرآن عجل بین علی سلطنت دوران یا یتن یتن برگاما برابر دیو موزس چند تنسیانی ناجویت کیا تنسان پسنگا آتاس یہ عرب بامو یہ عجم بامومینا قولت چلے یا علی درباری آنسو چیزes سوی کنیوان چه علی یلنا انصاف بسو چی بسو یہ عجم بابا فاسدان کنجی بامونان در وظیفہ نہ عرب بدک سے نہ قریش بدک سے نہ مکہ بدک سے نہ در وظیفہ مولا چی کسر گئے مولا چم کسر بلیوس سیکن چوربگان سالنا کلی لقتیک میں کستان جو چینسو Düzsayınız. Nidisezar reanu nekinaz na kimsoto. Gisezar ror geleyin. Gisezar ror patayın. Gisezar ror kıymet yok. Gisezar ror kıymet ne? Khudas Kur'an'ın keseyüme. İnne akramakum indallahi atqakum. Khudai şiddiya. وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا كنتم قولا قوسه شعوبنا شعوب جوسه قرونا قرو جوسه قبيلنا قبيلة جوي بملق قدوين لتعارفوا كنتم تك تعارف جو كنتم تك نزين جو خدای شده عزت و احترام جزات کرو سوچی هم تقوام و پرهیزگاری که نبی الله کرن نمرگا کن نه علی دور حکومت یعنی این نظر هم سب سوزی پوری پر عقیلی تیقویونس بیت المال تقسیم دانسنا علی عقیلی تیقو باز بیشتر خوب بیشتر من مامو دیگر خوب بیشتر من مامو چانا جناب مسلمی تیقو امیر المومنین نافروایش تحصیل داره خوب بیشتر مامو چانا کسال میون پوری پر عقیلیس علی نا خوب بیشتر من مامو جو توسن روسه توسن کاری چیو چو عقیلی پیاپی میگوید کنه دوران کن سرپوس اونسه میگوید کن لغتیشی بسروب کرد کلبا کن دیره علی چوب چه سغنه و رامر تقسیم بوداست نیزه سکه یانزس سومره سکه یانزس زربن علی سنده بسر چاق شود محکوه سه زمان تانسه
شخص بكون عقيل يدوم بنتمنى لك يربنا عقيل يقوز وفرياد بس فرياد بس عليز نستغل كسالموس عليز عقيل شسون جورالين دي ماركو بس شخص ما تسكونه نستغل جو نيكا مكاتش كسالموس ونكون عقيل يرى دنيا إذا ناس ماركو بس تبي شخص تمنى يا شورلو آیا نعدیه برداشت شده قیامتی جگه خدایی ده جهنم بیانو ده غزل قیامت بیده بیانو محبوب استامت بچاکو نعلی کلیگی که کتونا نعدیه برداشت شده یه امید کرد نمکر نعلی یه کونو دی خلافتی کیود حکومتی کیود یراک فسی وزیفت و دوسمن نمسون نعلیست جو خلافة لنتنا ميونا وعدا بس اندهوا نمت سورة ديك كنتا حكومة تشين نا قرآن سنة رسولي كدوچه يو چيگه سيرة چيكا يو چيگه زستت كنا هرگي دو چسمين تو كنتا برداشت يودنا ناس قبول بي من قبول بانس بس دي وقت ديك آلية لسنگيز در پیش و مسکری عقیلی تقیلی رستيكا چيك بيخونوين سلي رحمي برتراج قدس نيسه سيكا تلقوي كا عقيلي كابديني كيو حالات من سوسوس علي شمدني كوري حسيا يوم بتبتين كيلو هين يا براسين يا سوين يا خرمين تين كيلو كيو سكوري فون ولا شازه لكن بيت المال الزرق يعني ما تاس جاء يحقوق عباد الله خداي بندون قومي حقيو علي جمعي جرا سيكور پورا چھو سيكور پورا بیت المال جم چھاتی سيكور پورا کھوڑے جوئی تاؤں سنا گامنس کو سے پھاؤں سے سسوکن پھاؤں سنا کی پتھر جلدی کا کھبر کا نیز بسن خدا مراجعات پروردگار آیرم شاہد یود ہے نعلیس نرا ین میں تھکو نرا تھو میں تھکو نس عدل انصاف کا نس تقسیم تو دوین میں علی عدالت کو کی لذات يعني عيسائي معرخ جار جدا بالزرد كي شيعة زربنت مسلمان زربنت اي عيسائي معرخ جي زرد شو علي خلافة تخطي كذبنا نجي عيسايوني وفت كريشن أمير المؤمنين خدمة الرسول صلى الله عليه وسلم يا علي دون مسنا مزيان ومتمنا لسنا عقليتنا لسنا إنساتي من موصو ديرينا يلي حكومتيو يرى مبارك يوسين تجنا يرى نجاتو بيان بس آيا نجا عقليتنا لسيري نويو دا تكسي يرى كيف تكسي صلى الله عليه وسلم أمير المؤمنين عيسائي ديليجيشن كلا علي عيسايوني وفد كلا تشيكا سالميوس سنقولنا نبرا مكون ني حكومتي يكتب كإنسان شيء كتب حقوقي كل حقيقتنا نعلي برابرك تقسيم تنزل الجسيم چاہے کہ عیسائیین چاہے کہ یہودین چاہے زرتشتین چاہے کہ مسلمان برابر ہے جوئی من نظام علی لذا علی عدالت کو مکفل جار جدا بزرد عیسائی مؤرخ بزرد علی مسجد کوفی محراب آنو چه شهید سو علی مسجد کوفی محراب آنو دول شهید بس میولا علی عدالت کو مکفل علی تنها چه روز میولا علی عدالت کو مکفل علی عدالت کو برداشت میوما لذا نتنگراما علی پیروی بکنیم نتنگرامی دعوی بیاد نه علی شیعیم نه علی پیروی بکنیم نه امام زمانی پیروی بکنیم نه امام زمانی عوان و انصاری شکر نیم امام زمانی باری یوسف پر روایت کننا امام زمانی باری یوسف پر زیارت کننا دعا کننا چی کسل یوسف و یملع الارض قسطا و عدلا بعدما ملیت ظلم و جورا امام زمان ظهور شد يرى كيف حكم دم جسمين يرى رزبار يوزر جسمين يرى حج بار يوزر جسمين بلكي تيكا سجيبا جسم يملأ الأرض قسطا وعدلا روي زمين وعدل إنسان كسان جسم بعدما مليت ظلم وجورا دتقاد ظلم نتقصر قامت في الدنيا ما يعني امام زمان تيكا جسم عدل إنسان كسان جسم صلوات الله يوم تدرين
نتاز نتيجي نمزونا كمبيربوس نتاز نتيجي نمزونا موازنبوس كي شيعيان علي دعويدان حكمران كنس علي بيروي بكان حكمران كنس مع شريان تمتع دولت بنو قندايا تنقى ماتهم سوشال ميريكا تحضر اكيس بايسيانو يوفت السيلان زبقان كلنا تنسبت بريلك بباريانو جوي من علي بيروي بكان كنس جو امام زماني بيروي بكان كنس جو امام زماني عوان وانصاري دعواتار كن بلس آيدا انسان سنسدوغا جولا علي شيعات نفسنا جولا علي بيروي بكان نفسنا تيجين كلا تيجين كلا يعني ريف تمتا ايجين كسكرا ايجين كلا متامتا ايجين كلا تامتا ايجين كلا متامتا يكتب قتك بروح تجيك شيئا محروم بجبتا ايا يرنگا علي بيروي بكان كوين يرنگا امام زماني بيروي بكان كوين ادوت دو ساري دنيا نوسام نتيما عشريانو پشتوپالن محکمی طرفنا مو تقسیم سو بلان تقسیم سو کانا جس کے گھر میں 5 ملازم ہو جن کے گھر میں اچھا خاصا مدنی ہو دیکھن گنا فطرنا زکارنا مولکا گزارا بکن کو محروم جبچا دیچک جون جلائیانو کرنا اور تو شخصی که تقسیم نتیجه ساقا شون سوائد بسولا تقسیم سو دیانو اکثریت کی طبقه اکثر قیمت محلون گاما محروم جاس آئے رنگ گھر دعویٰ کو بدیران امام زمانی پیروی بکنندرے یہ گھر دعویٰ بدیران امیر المومین پیروی بکنندرے آیا اعالم دیانو گرا محصول منا نسوار بے دیستگی امانیت ببین چوکو مذهبی ادارانی سردارا کلا دیستگ کرگی مذهبی چوکو اداری سردارا کلا من جمله جمعیت العلماء نتوس آیکنتی نتوس انجمن صاحب زمان نتوس باقی مذاهب مسلمان چاہے غیر مسلمین دے تنظیم کنی سربراہ کلا معدیل بے کہ ینتر جنتی کمیٹیتوں di hulkuni hanno stato di singula ritta c'è singula mitaucha farana e taqsim taucha di mahruja cha sia taucha di mahruja cha dukai adalet chigin yantika lazimin yanta dunya ya aqwami alani kuna chiganu mustad'afin ka zulum chana yanta namma duna sa himayat beno kishat bi zulum ko yantina gara mayumaina che dibasha dagan kun di huli basha damina हिंदुस्तानी बादशाह दमीना ख्वाह हुकूक में था सरकारी स्कीम को निकला फायदा नहीं में ख्वाह हक में था लिजा यंतम मसली इदारे ने सरबरा कुल्ला ये इख्तिमासी यंती वॉलंटियरियो यंती जवान तंजीमियो ते जवान तंजीम कुन सारा सीला जरा सोंखन कुल्ले तिके सुन्नत सुवारी लिटान सिंसु सुवारी लिमतान सिंसु वजी मतामत बिना कीजो चीज निंसु या फिरका चिग या तंजीम चिगिन बना या तवक्कीन में या मचान वाला ये यूले निमे या फिर जो नुकसान मचाए जो अदालतिना जो अली पैरवी बसेना लिसानी यंतना पीलन कि यंतिकां नचीनी आवाज कुल्हे वाले यंतिकां लाज़िमी कि नचीनी स्टिगियानो फिर कौनी निज़ाम दुरन्नुस हाँ खापी निज़ाम दुरन्नुसनो गरीबी हुकूक पाइमान चलो तुझे से जबकि हुक्मरान कुन अली मोहब्बत खुरखन इमाम ज़मानी मोहब्बत खुरखन तो चीज़ों से तो चीज़ी तरकीज़ों से यानी गरीबी हुकूक की अच्छे शफ़ून दम से आम मुस्तदअफ़ीन के ज़ुल्म छाना हाँ कोई बात आवाज़ समझा तो दी मुस्तदअफ़ीन कोई बात यानो ज़ुल्म छाने आवाज़ में तामोची यंतिकां ज़िम्मेदारी में ना उम्मीद जो तिरंदी इल्म पैगाम पीका कि मौलाए मुत्तक़ियान इथियोपी عدل इंसाफी हुकूमती नतस्लमुने بعض अहादीस मजलिस मुख्तसर वला यंतिबार यानु यंतिबुंगा बयान बसिमुसिन कि अली खरस का सल यूसते وما علينا تغلي علي زنب كنت مزو ما علي गोसला खुदा किंता गोसला बोलने बने कम से कम निलस्ती किरदार पे कि कम से कम किंतस्ते रीमो सवा
شيء كنا جلس علي محبة إن دبر كداويدار جيران ها ديك عليس يعرف من عجم بينوجم فشس ما جف برابر جف دي عيسائي ديليجيشن ولا دي عيسائي واحد ولا كسرنوس ني حكومة دي وفاز تنظيم باقي يعني إنسان يكون لك تنظيم حكومة تبرنا كن دون برابر كنتا تجس ها دون برابر كنتا تجس چیا برابر بچائے چیا نا انصافی سنسے لیڈر سخت استغاثہ سے اگر یوز رہنا مجرم قتل کرنا اگر دی بیان بتاؤ سے نہ مجرم قتل کرنا نہ سراخ پیشے دکھ سے رسان نہ دی مظلومی کا لگا تے ظلمی آواز ہمیشہ تھی ہوچا ہرگز نہ دی کا برداشت ہوچا سنے انشاءاللہ الرحمن دی مذہبی اداروں سربراہ کنس دی کا غور و فکر بسے موجودہ حکمران کننا کرسیونی کا براجمان کھن کننا فرطوں سے چیدنا انصافین بسیں زرب اعتبار لنو ینتن نومس فرطوں جدوکتو ونی ینتن یا فرچکا کیلین ینتن ینتی کمیتین تیکا یونہ لچک سے ینتن سرویدوس ینتن تلوکسوس دیونا رسنا انصافی چیا بسیں انسو دیشین پی کا فاصلہ پی نیشین پی کا فاصلہ پی دیشین پہنچا تکھرے نیشین پہنچا تکھرے ہاں پاچی پلے تحصیل تامچار پاچی پلے میتھوچا ہاں پاچی کو حالی جب سے بیچی گئی انسان سے بس مطمئن رامی دعا کو نصر کو اللہم ونزمک ورسول اللہ اسمک العظیم العظم العظم جل لك من حق علي بن ابي طالب يا الله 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 اللهم ادفع عنا السوء والبلاء يا الله اللهم لا تجعل الدنيا أكبر همنا ولا تسلط علينا من لا يرحمنا ولا تجعل مصيبتنا في ديننا اللهم اجعلنا من المرحومين ولا تجعلنا من المحرومين في الدنيا والآخرة يا أرحم الراحمين وجميع أمواتنا وأموات المؤمنين والمؤمنات بسم سواء الفاتحة مهربانی دکسا یکتا تایم ماموسوم دکسا انعامات پو مدس کلیار انعامات تاید چانا انعامات تامیفیا انعامات تقسیم کرنا اپن افضل صاحب دیکھ دعوت تاید مهربانی ارام دیکھ اسکوتے 5 سیکنڈ دیکھ انعامات تاچا چار تلاوت قرآن فاتحہ سیکنڈ فاز يوم أخون حسين شومالنا لقد علي معظم صاحبا كم इसकी बीचानु इसका फर्स्ट जो बना पर्रत से अखून हुसैन चोमल्ला फर्स्ट पोजीशन अखून हुसैन साहब अधिक दावत है फर्स्ट पोजीशन पे सेकंड पोजीशन लियाकत अली मालूम सलवत पर मोहम्मद वाले मोहम्मद दिगरा कसीदा फर्स्ट पोजीशन उसु सब बेहतरीन कसीदा का जाता सब मोस चलो फर्स्ट पोजीशन उसु मुस्तफा अली गोंसो kakak Musa Fojis, kakak Zena, kakak Swadia Fojis, Bati Musa, Yukmana, dika Imam Cijab, Sumer, Bani dika Musa Besar. Salawat Pak Muhammad wa Muhammad.